بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-قېتىملىق يىغىنىدا شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ھەققىدىكى دوكلاتنى مۇزاكىرە قىلىش ۋە ئۇيغۇرلار ھەققىدە مەخسۇس يىغىن ئۆتكۈزۈش تەكلىپى قازاقىستان، ئۆزبېكىستان، پاكىستان، قاتار، ئىندونېزىيە ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى قاتارلىق 19 دۆلەتنىڭ قارشى ئاۋازى بىلەن رەت قىلىندى. ئۇكرائىنا ۋە باشقا 10 دۆلەت ئاۋاز بېرىشتىن ۋاز كەچتى. ئۇكرائىنا پارلامېنت ئەزاسى ئىننا سوۋسۇن ئۇيغۇرلار دۇچ كەلگەن ئىرقىي قىرغىنچىلىققا بولغان قايغۇسىنى ئىپادىلەپ مۇنداق دېدى: مەن پۈتۈن كۈچۈم بىلەن ھۆكۈمەتكە ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا ئۇچۇر يەتكۈزىمەن. ئۇكرائىنا مۇستەبىت خىتاينى ئەمەس، بەلكى كىشىلىك ھوقۇقتا چىڭ تۇرۇشى كېرەك. يەنە بىر تەرەپتىن، 7-ئۆكتەبىر كۈنى ئامېرىكىنىڭ ۋاشىنگتون رايونىدىكى ئۇيغۇرلار ئۆزبېكىستان، قازاقىستان، ئىندونېزىيەنىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا نامايىش ئۆتكۈزدى. نامايىشچىلار بۇ دۆلەتلەرنىڭ مەزكۇر قارار لايىھىسىگە قارشى بېلەت تاشلىشىغا نارازىلىق بىلدۈردى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان ئۇيغۇرلارنىڭ مەنىۋى ئانىسى رابىيە قادىر خانىم، بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە سۇنۇلغان ئۇيغۇرلار ھەققىدىكى قارارنىڭ رەت قىلىنىشىدىن ئۈمىدسىزلەنمىدۇق، ئەكسىچە كۈچ توپلىدۇق، دېدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بۇنى بىر غەلىبە دېگەنلىكىگە قارىتا، رابىيە قادىر خانىم بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى نۇقتىسىدىن ۋە غەرب دۆلەتلىرىنىڭ خەلقئارادىكى ئورنى نۇقتىسىدىن بىر مەغلۇبىيەت بولۇشى مۇمكىن. ئەمما ئۇيغۇرلارغا نىسبەتەن بۇ بىر غەلىبە، دېدى. ئۇ يەنە مۇنداق دېدى: چۈنكى بىز بىزنى قوللىغان 17 دۆلەتكە پۇل بەرمىدۇق، ئۇلارغا بېسىم قىلمىدۇق. خىتاينىڭ زور قارشىلىقىغا قارىماستىن، ئۇيغۇرلار ھەققىدىكى قارارنىڭ ئاۋاز قويۇلۇشى بىز ئۈچۈن بىر غەلىبىدۇر. بىز بۇ جەرياندا قوشنىلىرىمىز ۋە قېرىنداشلىرىمىزنىڭ قانداقلىقىنى بىلىۋالدۇق. بىز شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ۋە لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بۇ 17 دۆلەتكە ۋە خەلقىگە رەھمەت ئېيتىمىز. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ھەربىي كۈچىگە ئېھتىياجلىق ھالقىلىق تېخنىكىلارغا ئېرىشىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتايغا ئىلغار ئۆزەكلەرنى ئېكسپورت قىلىشقا يېڭى چەكلىمىلەرنى قويدى. ئامېرىكا سودا مىنىستىرلىكىنىڭ 7-ئۆكتەبىر جۈمە كۈنى ئېلان قىلغان باياناتىدا ئېيتىلىشىچە، يېڭى ئېكسپورت چەكلىمىسى خىتاينىڭ ئىلغار ھېسابلاش ئۆزىكىگە ئېرىشىش، دەرىجىدىن تاشقىرى كومپيۇتېرنى تەرەققىي قىلدۇرۇش ۋە ئاسراش ھەمدە ئىلغار يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنى چەكلەيدىكەن. بلومبېرگ ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكا سودا مىنىستىرلىكىنىڭ جۈمە كۈنى سودا مىنىستىرلىكىنىڭ ئېكسپورتىنى كونترول قىلىش تىزىملىكىنىڭ بىر شەكلى بولغان دەلىللەنمىگەن تىزىملىككە 31 خىتاي شىركىتىنى قوشقان. بۇنداق بولغاندا، ئامېرىكىلىق تەمىنلىگۈچىلەر بۇ ئورۇنلارغا تېخنىكا سېتىشتا يېڭى چەكلىمىلەرگە دۇچ كېلىدۇ. 9-ئايدا خىتاينىڭ مۇلازىمەت كەسپى كېڭىيىشتىن تارىيىشقىچە شىددەت بىلەن تۆۋەنلىدى. سەيشىن تورى تەرىپىدىن ئېلان قىلىنغان ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلاردا كۆرسىتىلىشىچە، خىتايدا مۇلازىمەت كەسپى سېتىۋېلىش كۆرسەتكۈچى 55تىن 49.3كە چۈشۈپ قالدى. شۇنداق قىلىپ، ئالدىنقى 3 ئايدا كۆرۈلگەن كېڭىيىش ئاخىرلاشتى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇش تەكلىپى بىلەن تالاش-تارتىش پەيدا قىلغان دۇنيادىكى ئەڭ باي كىشىلەرنىڭ بىرى بولغان ئىلون ماسك بۇ قېتىم خىتاي تەيۋەن كىرىزىسىنى ئاخىرلاشتۇرۇش توغرىسىدا تەكلىپ بەردى. ماسك مۇنداق دېدى: ئەگەر تەيۋەن خىتاي قارمىقىدىكى ئالاھىدە مەمۇرىي رايونغا ئايلانسا، مەسىلە ھەل بولىدۇ. ماسك تېسلانىڭ زاۋۇتى جايلاشقان خىتاي توغرىسىدىكى سوئالغا جاۋاب بېرىپ مۇنداق دېدى: مېنىڭچە، ئۇلار خوڭكوڭغا قارىغاندا تېخىمۇ يۇمشاق بەلگىلىمە چىقىرىدۇ. قىرغىزىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، كوللېكتىپ بىخەتەرلىك شەرتنامىسى تەشكىلاتى تىنچلىق ساقلاش قىسمىنىڭ قىرغىزىستان زېمىنىدىكى يىمىرىلمەس قېرىنداشلىق 2022-يىللىق مانېۋىرىنى ئەمەلدىن قالدۇرۇش قارار قىلىنغان. قىرغىزىستان ۋە تاجىكىستاننىڭ چېگرا قوغدىغۇچىلىرى ئوتتۇرىسىدا ئالدىنقى ئايدا چېگرا ماجىراسى سەۋەبىدىن توقۇنۇش يۈز بېرىپ، ئىككى دۆلەت ئارىسىدا زىددىيەت كېلىپ چىققان ئىدى.